السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اڄ رنگے ہتھ نپے ڳئے ہیں تے ڄلدے پئے ٻاہر تے باقی گفتگو کریسوں ٻاہروں۔ فائنلی سئیں، کم کار، ٻہاری، برتن، سارے کم کار مکا کے آ ڳئے ہیں ٻاہر۔ اے صرف تہاݙیاں محبتاں دی خاطر کریندے ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ یار، ساݙی وجہ توں کہیں دے چہرے تے مسکراہٹ آ ونڄے۔ جیلے ساݙے دوست، ساݙے ویور ساکوں جیڑھے محبتاں ݙیندن، او اے کلپ ݙیکھسن، کھل کھل بے ہوش تھی پوسن، بھئی یار، ݙیکھو ہݨ مرشد جیڑھا برتن دھوندا ودے۔ یار، تہاݙی محبت دی خاطر کریندے، تہاݙی محبت دی خاطر جو کجھ کرݨا پووے، ٹینشن کونی۔ باقی اے ݙیکھو نا، محبتاں ایں ہوندیاں نے۔ کلپ ݙیکھو، ایں بندے دی محبت ݙیکھو یار، اے کلپ ݙیکھو پہلے۔ کیا نام ہے تمہارا؟ السلام علیکم۔ کملا سرائیکی۔ کملا سرائیکی، کیا حال ہے؟ I am Azhar. ہاں۔ انا بنگلادیشی، ہاں؟ تمہارا ویڈیو اچھا ہو گیا۔ ہاں، ہم دیکھا۔ ایں سئیں عمان اچوں میݙو کلپ بھیجا ہے، اظہر الاسلام، اصل ہے بنگلہ دیش دن۔ تاں یار، اے محبتاں ݙیندن لوگ، تاں ساݙا دل کتنا وݙا تھی ویندے یار۔ تاں کئی لوگ پچھدن، یار، تہاکوں ارننگ تھیندی پئی ہے؟ میں کہیا، یار بھائی جان، ہر شے ارننگ نہیں ہوندی۔ جیڑھا پیار ہوندا ہے، او ارننگ پیسے توں، ہر شے توں ودھ ہوندا ہے۔ خدا ڄاݨدا ہے، جیلے محبتاں ݙیندن، جیلے کمنٹس ݙیندن، جیلے وائس ساݙو بھجیندا ہے کوئی، تاں خدا ڄاݨدا ہے، بڑا دل کوں سکون ملدا ہے تے خوشی تھیندی ہے۔ ایں بندے دی محبت ݙیکھو، اظہر الاسلام عمان اچوں، اصل ہے بنگلہ دیش دن۔ سئیں، سب توں پہلے سید سلامت علی شاہ صاحب میݙے بھتیجے وی ہن اور میݙی سسٹر دے داماد ہن، تاں اوندے نال ساݙے ݙو رشتے ہن، ساݙا داماد وی ہے، ساݙا بھتریجا وی ہے۔ تاں سئیں مخدوم صاحب، شکریہ ادا کریندے ہیں تہاݙا، تساں محبتاں ݙیندے وے کاٹھ گڑھ سادات توں۔ سید سلامت علی شاہ پاک آرمی وچ ہوندن سئیں۔ سلوٹ۔ پاک آرمی زندہ باد۔ اشرف خان لاشاری بلوچ ساݙے دوست ہن، جیڑھے کل میݙے نال ڳئے ہن ملتان، خدا دی ذات انہاں کوں صحت سکھ ݙیوے۔ او محبتاں ݙیندن، کمال مہربانی۔ شاہد عباس محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سید مسجود مہدی محبتاں ݙیندن، اسلام آباد جو بھانجن میݙے، کمال مہربانی۔ بلال سواگ بھائی ساکوں محبتاں ݙیندن۔ جام ٹی وی انہاں the face book page ہے، اوکوں محبتاں ݙتیاں کرو، بڑیاں اچھیاں ویڈیو ہوندیاں انہاں دیاں۔ بلال بھائی شکر گزار ہیں تہاݙے۔ سید عون نقوی، اے بھانجن ساݙے، محبتاں ݙیندن، کمال مہربانی۔ سیف اللہ کھرل بھائی محبتاں ݙیندن، کمال مہربانی۔ احسن شاہ عراق چوں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ صفدر خان گوپانگ محبتاں ݙیندن، کمال مہربانی۔ جمشید جمسا ٹی وی، انہاں the page ہے، اپݨا یوٹیوب چینل ہے، مہربانی، محبتاں ݙیندن۔ جنرل پیج، اے وی میرے خیال ہے بھائی ہن، یوٹیوبر ہن، تاں محبتاں ݙیندن، کمال مہربانی۔ ڈیلی ملک واجد، انہاں دا یوٹیوب چینل ہے، فیس بک پیج ہے، محبتاں ݙیندن، کمال مہربانی۔ شکر گزار ہیں سارے دوستاں دے، باقی ساݙے نال نال رہسو۔ سارے دوستاں دے اتھوں شکریہ ادا کریندے ہیں، محبتاں ݙیندن، کمال محبتاں سئیں تہاݙیاں۔ باقی کہیں دوست دا ناں رہ ونڄے تاں ناراض نہ تھیا کرو۔ اے جو کجھ کریندے ہیں تہاݙی خوشی دی خاطر کریندے ہیں۔ ساݙے نال نال رہسو، اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع۔ فائنلی سئیں، اساں پہنچ ڳئے اپݨے کارخانے تے۔ ساݙا سامان کل جیڑھا ملتانوں گھدا سے، رکشے تے پہنچ چکا ہے۔ تجمل عباس کروڑ لال عیسن چوں چا آئن۔ تجمل بھائی، کیا حال ہے نا؟ الحمدللہ۔ پہنچ ڳئے وے خیر نال؟ جی ہاں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ رکشے توں لہو تے سامان لہوں۔ سارا کارخانہ، کارخانہ خالی تھیا پیا ہے، سامان گھن آئے، انشاءاللہ اڄ پیکنگ کریسوں۔ شاید تہاکوں پیکنگ نہ ݙکھاؤں، کیونکہ اڳے ہک دفعہ ݙکھائی ہاسے، وت بندہ مصروف ہوندا ہے۔ ہاں، اساں آہدے پئے اپݨے ویوراں کوں نویں نویں شیاں ݙکھائیاں کروں، تاکہ ویور تنگ نہ تھی ونڄن، بھئی ہر ویلے اوہا شے ݙکھیندا کھڑے۔ اے سئیں پیکنگ والی مشین ہے۔ اے چکی ہے، کل والی ویڈیو وچ میں تہاکوں ݙسا ہے کہ دھاݨیاں میں اتھائیں پیہندا رہنا ایں چکی تے، کیونکہ ہلدی مرچ اوکھی ہوندی، اتھوں پیہوانا۔ باقی ساݙے نال نال رہسو انشاءاللہ، جیڑھا جیڑھا کم کریسوں اڄ تہاکوں ݙکھیسوں نہیں۔ تہاݙے نال صرف گپاں شپاں لیسوں۔ اچھا سئیں، عرفان بھائی ساݙے دوست ہن، انہاں دی کروڑ لال عیسن موبائلاں دی دکان ہے، کیڑھے ناں توں ہے؟ مسلم موبائل ورلڈ۔ ہاں۔ اتھاں ڳئے کرو، موبائل شوبائل سستے سستے گھدے کرو، مہنگے نہ گھدے کرو۔ مہنگے گھنسن تاں ہی سستے ݙیسو۔ نہ، اے ویندے پئن کروڑ والے پاسے، تاں میں آکھیا چلو ساݙے چھوٹے بھائی ہن، ساݙے دوست ہن، میں آکھیا اے ہک کلپ آوݨا چاہیدا ولاگ دے وچ۔ ہاں، مہربانی سائیں، مہربانی۔ فائنلی سائیں، مال سارا لہہ چکا ہے۔ تجمل بھائی کوں ݙیندے پئے اجازت۔ تجمل بھائی، کرایہ ݙیوں؟ ݙے ݙیو تاں ٹھیک ہے۔ میں تے آہداں خیر ہے۔ خیر ہے تاں خیر ہے۔ چوکھا کرایہ ݙیوں؟ جیڑھے دل کرے تھوڑے ݙے۔ وت وی۔ 500 ݙیو چا۔ خیر ہووے۔ اچھا، اے ݙس، تیکوں کرایہ اساں پورا ݙیندے رہندے، گھٹ تے نہیں ݙیندے؟ پورا، پورا۔ اچھا، کݙاں لیٹ تے نہیں کیتا کرایہ دا؟ پسینے سکݨ توں پہلے ݙے ݙیندے ہیں کرایہ؟ بالکل پہلے۔ چلو ماشاءاللہ، مزہ آندا ساݙا کم کریندا ہے۔ بالکل مزہ۔ آندا مزہ۔ مرچاں والی ڳالھ اوکھی ہے۔ وت پیار چ مرچاں تے ہوندیاں رہندیاں، نالے مرچاں ہوندے اوکھا تھیندا بندہ۔ جی ہاں۔ تے اساں انہاں کوں روانہ کر گھنوں تے تساں ساݙے نال نال رہوݨا۔ ایسے مشین چالو کر ݙتی سے، ہیٹر گرم تھیندے پئے۔ پیکنگ شروع کریندے ہیں، پہلے مرچاں پیک کریسوں، وت دھنیا، ہلدی۔ پیکنگ تاں کوئی مزے دوران ݙکھاسوں، اڳے ویڈیو وچ ݙکھا چکے ہیں۔ وقتاً فوقتاً چھوٹے چھوٹے کلپ بݨائی رہسوں، کیونکہ بندہ جیلے مصروف کھڑا ہوندا ہے، بڑا اوکھا تھی ویندا ویڈیو بݨاوݨا۔ اے ساݙے بچونگڑے کھڑن، ساݙے ایویں سمجھو شاگرد ہن، ساݙے ٻالاں دی جھات ہن۔ تیݙا ناں کیا ہے؟ میݙا ناں ذریات عمران ہے۔ تیݙا ناں؟ میݙا ناں زین علی۔ زین علی بھٹہ صاحب۔ جی ہاں۔ جیندا، جیندا، کھوکھر جیندا۔ باقی اے والے نال کم the help کروا گھندن۔ باقی ساݙے نال نال رہسو انشاءاللہ۔ فائنلی سائیں مرچ دی پیکنگ تھی ڳئی ہے شروع۔ ایندے بعد ہلدی دھنیا کریسوں۔ اے بچونگڑے سٹیکر لیندے ٻیٹھن۔ ایں سٹیکر دے اتے ایکسپائری ڈیٹ، ایڈریس وغیرہ، ہر شے، فوڈ دا لائسنس نمبر ایندے اتے ہوندا سٹیکر دے اتے۔ اے سائیں ہلدی پیک تھیندی پئی ہے، مرچ وغیرہ پیک کر کے او ڈبیاں چ رکھ چھوڑی سے۔ اے ہلدی دے بچونگڑے میݙے سٹیکر لیندے ٻیٹھن۔ بڑا اوکھا کم ہے، ایں وجہ توں میں ویڈیو نال نال نہیں بݨیندا رہیا۔ فائنلی ساݙا مال پیک تھی ڳیا ہے۔ اے مرچاں والے ڈبے ہن، پیک کر کے ڈبیاں چ رکھ چھوڑیے مرچ۔ اے سائیں ہلدی ہے، ہلدی ہے، دھنین، اے اتھاں شاپراں چ پا کے رکھے سے۔ تے ساݙا بھتریجا ݙوہڑا سݨیندا ہے، انتے زین علی انتے تھی کھڑ، انہوں لائٹاں پوندن بلب دے نا۔ بھتریجا، شروع تھی ونڄ۔ کیوں دھمکیاں ݙیندیں، ݙر ویندیں، وت پیو دے چݙیاں چ وڑ ویندیں، سب جو ݙیندیں، فیمس تھیندا، وت رپورٹاں ٹھوکݨ پئے ویندیں۔ ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، وت رپورٹاں ٹھوکݨ پئے ویندیں۔ تاں سائیں، اڄ ایں ݙوہڑے تے گزارا کرو، کیونکہ ٻہوں زیادہ تھکے کھڑے ہیں۔ کل ملتان رہ ڳیاں، تاں وت وی اساں ناغہ نہیں کیتا، اساں تہاکوں ݙوہڑا سݨائے، تاں اڄ معذرت کریندے ہیں۔ تاں امید کریندے ہیں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے تاں کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙتی کرو۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے ہیں اینڈ، اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔